سستی کیتی نے، نہ کوئی ڈیزل سستا کیتا ہے، نہ کوئی چیز، کوئی سہولت نہیں ݙتی۔ عوام بکھ مردی پئی ہے، غریب عوام سسک سسک کے مر ڳئی ہے۔ السلام علیکم، میں زین خان بلوچ، تساں میرا یوٹیوب چینل تے پئے بلوچ ولاگ۔ امید کرنا سارے بھائی دوست ٹھیک ہوسن تے اللہ دے کرم تے فضل نال۔ اڄ دا مزیدار جیہاں ولاگ کرنا سٹارٹ۔ تے ویور، اڄ اساں اپݨے چاچو جان کول آئے ٻیٹھے ہیں تے اڄ انہیں کولوں انٹرویو گھنسوں، سیاسی معاملات دے بارے پچھسوں انہیں کولوں۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں چاچو، حال ہے؟ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ تے پہلے سارے کوں پہلے گرمی دا سݨاؤ، کیا حال ہے؟ گرمی ٻہوں زیادہ ہے۔ جی۔ تے انشاءاللہ اللہ خیر کرے تاں جیڑھا ہے نا 25 تاریخ توں بعد بارشاں دا سلسلہ ہے، جی۔ موسم بہترین بݨ ویسی۔ جی۔ تے ہݨ چاچو جان کوں مائک ݙینے پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیڑھا اے بجٹ حکومت پیش کیتا ہے، غریب تے بالکل جیڑھے زمیندار ہن، انہاں واسطے کوئی چیز نہیں ݙتی، نہ کوئی ڈیزل سستا کیتا ہے، نہ کوئی کھاد سستی کیتی ہے، نہ کوئی غریباں واسطے کوئی شے ݙتی ہے۔ صرف تنخواہ دار طبقے کوں جیڑھا انہاں سہولت ݙتی ہے۔ جی۔ غریب عوام جیڑھی ہئی، اوکوں وی، جیڑھے زمیندار ہن، انہاں کوں سزا ݙتی نے بھئی اے پی ٹی I کوں کیوں ایہو کریندن۔ اے بھاویں جو کجھ وی کرن پئے، ووٹ پی ٹی I کوں عوام ݙیسی تے پی ٹی I توں بغیر ووٹ، انہاں دے غلط خیال ہے بھئی اساں عوام کوں ذلیل کریسوں تے عوام ساݙو ایہو جتنا ذلیل کریسن ویندے، اساں اتنا ݙیسوں ووٹ۔ اتنا ووٹ انہاں دا، عمران خان دا اتنا ووٹ ودھسی ویندا۔ اے انہاں دے ذہن وچ غلط فہمی ہے بھئی اے عوام کوں ذلیل کریسوں۔ کوئی چیز انہاں نہیں ݙتی، نہ کوئی غریباں کیتے ایہو ݙتی نے، نہ کوئی زمینداراں واسطے، نہ کھاد سستی کیتی ہے، نہ عوام واسطے کوئی شے، کوئی سہولت وی نہیں ݙتی۔ غریب عوام کوں ذلیل کیتی پئن۔ پچھاں عالمی منڈی دے وچ ڈیزل ہر چیز سستی تھئی ہے، کھاد وی سستی ہے، لیکن اے نہیں، کوئی ایہو نہیں ݙیندے پئے سہولتاں۔ لیکن انہاں کوں ووٹ نہیں ملدا، بھاویں غریب عوام کوں جتنا وی تنگ کرن۔ اچھا، تہاݙی ڳالھ رکینے پئے تے تساں نا کݙݨ کولوں، تہاݙے کݙݨ کولوں پی ٹی I کوں ووٹ ݙیندے پئے؟ پی ٹی I کوں اساں پچھلے سال توں ووٹ ݙیوݨ لڳے ہیں۔ ساݙے ڈھانڈسا پارٹی جیڑھی ہئی، او پی ٹی I نال ہئی۔ جی۔ ہݨ او ہٹ ڳئی ہے پی ٹی I کولوں۔ جی۔ جو اگر پی ٹی I دا بندہ بکھر دے وچ نہ ہویا، ایم پی اے یا ایم این اے دی سیٹ تے کوئی الیکشن نہ لڑا پی ٹی I دی طرفوں، تاں اساں بالکل الیکشن ونڄݨا ہی نہیں، ووٹ پاوݨا ہی نہیں۔ اساں بالکل جیڑھا ہے نا، اگر کوئی پی ٹی I دا بندہ ہویا تاں اوندی سپورٹ وی کریسوں، ووٹ وی ݙیسوں۔ انشاءاللہ ساݙے حلقے دے وچ کہ ساݙے ضلع دے وچ پی ٹی I دیاں سیٹاں وی پکیاں ہن۔ جی۔ کوئی وی ایہو کونی دے وچ جیڑھا نا، اے نہیں بھئی ووٹ نہ ملسی۔ جے کوں ایہو ملی ٹکٹ، اسے کوں ووٹ ملسن۔ جی۔ کوئی ٻیا پارٹی کوں کہیں کوں ووٹ۔ تے ہݨ تے ٻیا سوال ہے ساݙے کولوں چاچو، جیڑھا عمران خان تے ٻہوں سارے ایف I R درج ہن، کیس ہن، تے انہیں دے بارے تساں کیا آکھسو؟ اے عمران خان تے جیڑھے پرچے یا اے کیس انہاں کیتے ہوئے ہن، اے سب جھوٹے ہن، سب سیاسی مخالفت ہے، ایندے وچ کوئی حقیقت کونی، سارا کوڑ ہے، پلان ہے سب۔ جیڑھا پی ٹی I کولوں ہٹ ویندا ہے، اوندے پرچے ہی ختم ہن، ہر شے ختم ہے۔ جیڑھا پی ٹی I نال کھڑا ہے، اوندے تے پرچے وی ہن، سب کجھ ہے، سارا رولا اوندے ڳاٹے چ ہے۔ تے اے جیڑھا ہے عمران خان ہک جیڑھا نا ایماندار اور بہت ہی اچھا لیڈر ہے۔ سچا لیڈر ہے۔ اور سچا لیڈر ہے۔ عمران خان توں جیڑھا نا، عمران خان توں زیادہ اچھا لیڈر ٻیا پاکستانیاں کوں نہیں مل سڳدا۔ نہ پاکستان اچ ایہو جیہاں کوئی لیڈر اڳے آیا ہے، نہ آسی، نہ آوݨا ہے۔ ہاں۔ تے ٻہوں اچھا انسان ہے، ٻہوں اچھا بندہ ہے، لیکن اچھا بندہ جیڑھا ہے ساݙے انہاں کوں چنڳا نہیں لڳدا۔ اگر پاکستان اچ جنرل الیکشن تھیون تاں کون جتسی؟ پاکستان اچ اگر الیکشن جنرل تھیون تاں عمران خان جتسی۔ پہلی ڳالھ تاں اے کہ انہاں الیکشن کراوݨا کونی۔ اے الیکشن توں انہاں کوں پتہ ہے اساں کونی جتݨا، انہاں کوں ووٹ کونی پوݨے۔ جیڑھا انہاں عوام نال حشر کیتا ہے یا عوام کوں جیڑھیاں انہاں سہولیات ایں بجٹ دے وچ ݙتیاں ہن، غریب عوام کوں جیڑھی سہولتاں ݙتیاں ہن، کوئی شے نہیں ݙتی، انہاں کوں ووٹ کہیں ݙیوݨا ہے؟ کہیں نہیں ݙیوݨا انہاں کوں ووٹ۔ تے الیکشن اگر تھیوے تاں ووٹ عمران خان کوں ملݨن۔ تے اے جو کجھ کرن پئے، جتنے ظلم کرن، عوام تے کرن، جتنا پی ٹی I تے کرن، تے اڳلا وزیر اعظم انشاءاللہ عمران خان ہے۔ عمران تیرے جاں نثار۔ بے شمار، بے شمار۔ عمران خان۔ زندہ باد۔ عمران خان۔ زندہ باد۔ عمران تیرے جاں نثار۔ بے شمار۔